دمگ نوا کلی ءَ تیرگواری ءَ چار زالبول ءَ ہوار پنچ مردم کشگ بوتگ ءُ ویل ءَ دو چک ہم ٹپی بوتگ اَنت۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ ءُ پوسٹ مارٹم ءَ پد لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ اَنت۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، دوئیں سروکانی نیام ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا شور ءُ صلاح کنگ بوتگ۔ آہاں اپوزیشن ءِ نمبر گیم ءِ سرا ہم دلجمی درشان کتگ ءُ دوئیں سروکاں اے گپ ءِ سرا تپاک کتگ کہ ابید عمران خان ءِ لوگ ءَ دیم دئیگ ءَ دگہ ہچ راہ نیست اِنت۔ بنجاہی وزیر شفقت محمود ءَ گوشتگ کہ شہباز شریف ءُ آصف علی زرداری ءَ دگہ لہتیں مردماں ہارس ٹریڈنگ ءِ منڈی جتگ۔ اسمبلی ءِ باسکاں زرت ءُ زور بوہگ ءَ ءُ بہا ءُ زورگ ءِ اے سیاست بے سوب بیت۔ مئے لہتیں ورناہ مارا گوشگ ءَ اَنت کہ اشانی اے عمل ءِ ہلاف ءَ قانونی راہ جوئی کنگ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی سندھ ءِ پارٹی جوڑ بوتگ، مسلم لیگ نون چاریں صوبہانی نمائندگی نیست۔ بلاول بھٹو زرداری ءَ راولپنڈی ءَ وش اتک کنیں ءُ 60 ءُ 70 مردم ءَ گیش آورت کت نہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ پشاور تراک ءِ سئیں ملزمانی پجار کنگ بوتگ ءُ پولیس ءُ پٹ ءُ پولی ادارہ ناشرکارانی نزیک ءَ سر اَنت۔ یک ءُ دو روچانی تہا ملزم دزگیر کنگ بنت۔ پشاور ءِ دمگ قصہ خوانی ءِ بازار ءِ مسیت ءَ بوتگیں تراک ءَ پنچ دگہ ٹپی بیران بوتگ اَنت۔ تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 62 ءَ سر بوتگ۔ لیڈی ریڈنگ اسپتال ءِ ربالکار ءِ رد ءَ اے وہد ءَ 37 ٹپیانی علاج برجاہ اِنت ءُ پنچ ٹپیانی جاور نگیگ اَنت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 10 نادراہ بیران بوتگ اَنت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 796 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,258 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,13,053 ءَ سر بوتگ۔ یوکرین ءِ صدر ولادیمیر زیلنسکی ءَ گوشتگ کہ اگاں یوکرین تباہ بیت گڑا یورپ ہم نہ رکیت۔ نیٹو ءِ فیصلہ ءَ ایر جنیں، یوکرین ءَ ہمینچو مردم کشگ بیت، ایشی ءِ ذمہ وار نیٹو اِنت۔ نیٹو ءِ ملکانی درستیں انٹیلیجنس ایجنسی روس ءِ پندلاں سرپد اَنت۔